መበል 16 ነጥቢ መን ክኸውን እዩ ሰይጣን ክእሰር እዩ ሰይጣን ክእሰር እዩ ሙሉእ ብሙሉእ ነዚ ኩሉ ደዋፈሮ ገበል ናይ ጥንቲ ተመን ክእሰር እዩ ንሽሕ ዓመት ክእሰር እዩ ርእይዋ ራይ ዮሃንስ 20 ራይ ዮሃንስ 20 ካብ ሓደ ጀሚሮ ክንብቡ እ መርሖ መዓሙቕ ሓደ ገዚፍ መቑሕ ኣብ ኢዱ ዝሓዘ መልኣኽ ድማ ካብ ሰማይ ክወርድ ከሎ ረአኹ። ንሱ እውን ነቲ ገበል ናይ ጥንቲ ተመን ሓዞ፣ እዚ ከዓ እቲ ዲያብሎ ሰይጣን እዩ፣ ሽሕ ዓመት ከዓ ኣሰሮ። ተን ሽሕ ዓመት ክሳዕ ዝፍፀማ ናብ መዓሙቕ ደርበዮ። ድሕሪ ደጊም ንህዛብ ምእንቲ ከየስሕቶም ኢሉ እውን ዓፂው ኣብ ልዕሊኡ ሓቶሞ። ድሕርዚ ንቕሩብ ግዜ ክፍታሕ ይግብኦ እዩ። ሽሕ ዓመት ክእሰር ተዋህቦ። ኣብዚ በል 16 ሽሕ ዓመት ትብል ቃል መሰረት ጴጥሮስ ሽሕ ዓመት ከም ሓንቲ መዓልቲ እያ ድብል ገለ ቴሎጂያን ኣይዶሎጂ ሓንቲ መዓልቲ ማለት እዩ ይብሉ። ግን ምቃ ከም ዘላታ እምበር ሽሕ ዓመት ፍጥነት ግን ክውስኽ እዩ ከም ናይ ሕጂ ኮነ ትቋጣፅራ ይቕልጥፍ እዩ ይብሉ። ግን ምቃ ከም ዘላታ እምበር ሽሕ ዓመት ይብሉ ናቶም ርእቶ እዩ። እቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ወይ ኣብ ቴሎጂያን ኣይዶሎጂያን ዘሎ ዓብ ጋግ ዝዓምፃኣት እዩ። ስለዚ ኣብ ሽሕ ዓመት ኣብኡ ክእሰር እዩ ማለት እዩ። ሽሕ ዓመት ክእሰር እዩ መበል 17 ሽሕ ዓመት ናይ መን ንግስና እታ ንኩለን ንበዓል ሜዳን ፋርስ ናይ ባቢሎን ናይ ግሪክ ናይ ሮም ንኩለን ድረኣያ ዳኒኤል ራእይ ኣፍርስ ወይ ራእይ ተርጎማ ዳዕሚ ኻ ንእሽተይ ኮይና ንዘለኣለም ትነግስ ዝበላ መንግስቲ ኣምላኽ ሽሕ ዓመት ኣብዚ መድረክ ንነግስ ኢና ማለት እዩ። ኣብዚ ሽሕ ዓመት ትንሳኤ ክኸውን እዩ። ቨሪ ሲሪየስ ኣስተውዕሉ። ካልኣይ ትንሳኤ ክኸውን እዩ ክንርኤና ካልእ ግዜ ካልኣይ ትንሳኤ መን እዮም ክትስኡ? እቶም ብመስዋእትነት ዳሓለፉ መን እዮም ክትስኡ? እቶም ተሰይፎም። ምክንያቱ ዳንኤል 2 ካብ 4 ክሳብ 44 እዚ ራብዓይ ንጉስ እንታይ ኢልና ለና ጨካን በስናኑ ገይሩ ክውድኦም ኢልካ ክስይፎም ኢልካ ብጣዕሚ ሓያልካ ምዃን ተላዕለ ሃብታም ከዓ ኢልካ ኣይትበላ ዓይሰተ ክገብረካ እዩ ማሕቶም እንተዘይተቐቢልካ ንጉስ እዩ። ኢሉሚናት እዮም ረእይዎም ሉክ ኢሉሚናት ይኮነ ማዕለዮም እንዲቆጣጠርዎ ደሎ ዋች 666 ተቐቢልካ ክትከብር ኢኻ ክትከብር ኢኻ ሽዑኡ ናልባቱ ከይስራሕ ክኸብልዑካ ክእሉ እዮም። እዚ ክሕዙካ ትጥቀምሉ መገዲ ማለት እዩ። ኣይበላዕካን ከዓ ንሓዋር ዋላ ነስራሕካ ብጥሜት ክቀትልካ እዮም ማለት እዩ። እዛ ናይ 7 ዓመት መከራ ዳስዋይ ቸርች ኣይተሓልፍ ኢና ድበልና። ኣብዚ ናይ 7 ዓመት መከራ እዚ ብጣዕሚ ዝተውዕሉ ተሰይፎም ድሓልፍ ሓይሊ ተረኪቦም ማለት ከቢድ እዩ። ገለገለ ሰባት መንፈስ ቅዱስ ዝኣየ የለን ድዩ ትበሉ ኣለው። ኣብ ውሽጦም የለን ከም ሓደ ኪዳን ከይዳ እንዳታ ማሕበር ግን ኣብ ብሉይ ኪዳን መንፈስ ቅዱስ ሰርሕ ነይሩ እዩ። ኣበይ ኣብ ልዕሊኦም ኣብ ርእሲኦም ሕልንኦም ዳወቅ ሰርሕ ከም ነበረ ከምኡ ክኸውን እዩ ማለት እዩ። ብጣዕሚ ዋጋ ክኸፍል እዮም። ሕጂ ወንጌል ደይሰምዑ ሽዑኡ ክንገሮም ብጣዕሳድ እዩ። እዚኦም ሽዑኡ ትንሳኤ ተኻልኣይ ትንሳኤ ትበሃል እዚኣ ማለት ኣብቲ ቀዳማይ ትንሳኤ ድሓር ተሓጎሱ ክብል ከሎ ክንርኤና ማለት እዩ። ወይሎኦም ወይሎኦም እቲ መልኣኽ ክበርር ከሎ ሰማይ ርኢኹም ወይሎኦም ወይሎኦም ከቢድ እዩ። ብጣዕሚ ከቢድ ተሪፋይ ላይፍ እዩ። ናይ ፀልማት ግዜ እዩ 7 ዓመት ኣብኡ ድኸውን ነገር ቃል ግዜ ንምለሶ ንኸውን ግን 17 ምፅሕ ሕጂ በል 17 ሰይጣን ንሓፅር ግዜ ክፍታሕ እዩ ሓፅር ግዜ እንደገና ክፍታሕ እዩ። ኣብ ኣብታ ራይ ዮሃንስ 21 ርእይዋ 24 ርኤኹ ኦኬ ድሕር ዚ ንቁሩብ ግዜ ክፍታሕ ይግቦ እዩ። ሓፃር ግዜ ኣላ ሓፃር ግዜ ኣላ ሓፃር ግዜ ኣላ ሓፃር ግዜ ኣላ እያ። ኣብ 45 ዝፋናት ድማ ርኢኹ ኣብ 20 ደለኹ 45 ራይ ዮሃንስ 20 45 ዝፋናት ድማ ርኢኹ ኣባታቶም ተቐመጡ ፍርዲ እንታይ ሆኖ ነፍሶም ነፍሳቶም ምስክር የሱስን ምእንቲ ቃል ኣምላኽን ተሰየፉ ነቲ ኣራዊትን ንምስሉን ከዓ ዘይሰገዱ ማሕቶም ኣብ ግንባሮም ወይ ኣብ ኣእዳዎም ዘይተቐበሉ ድማ ርኢኹ እዚኣቶም ህያዋን ኮኑ ምስ ክርስቶስ ከዓ ሽሕ ዓመት ነገሱ። እዚኦም ርእይዎም ሕጂ ቨሪ ሲሪየስ ሰምዐን እዚኦም ኣብዚኣየ ዝበልኩኹም ሕጂ ኣብቲ ሽሕ ዓመት ምስ ክርስቶስ ክነግሲኦም ዝበልኩኹም እዚኣቶም ክልተ ክፀንሓኤን ኣብ ሓደ ድበልናዮ ተሓንቲ ክትከይድ እያ ተሓንቲ ክተርፍ እያ
دبل قال تزاريبنا نيرنا حقي تذكرون كما تصوكم يدبل لكم اتن دخدا امنتي دمسل الناسكم يكونا عندي لكم تم تروفي ام امنتي لكم ازيوم تم بلكم زفانات ريخو اباتاتم تقموا فردون توهبهم نفساتهم انت مسكر يسوسن من انت قال املاخ تسيفوا نتاراويت نمسلون قازي سجدوا محتم اب جنبارم وي ابا ادوم زي تقبل دم ريخو زياتهم هياوان مسكونو ها مس كريستوس شعمت كنكسي ام زمدري سلازي كل تخت اخداين تحنت تخت كي تحنت تعرف كل كله ناينوه مركب اكزامبل غيري لكم ناينوه مركب تريفاي تعرفتن تريفا توم قالو ادغن توسيدوم استوعلو لوتك لو تريفو توم قالو ادغن بتحو توسيدوم ازي اتوم كافشح عمت نكسنا ابتنا شو عت عمت مكره نخرسوس تقبلو كتر فيهم نابيك اتيوم ابتا خرسوس امدرس غبرش عمت نكسنا خاتيوم توم زخدون قلي حو خضربيهم توم بي تقبلوه ما حتم تقبلو غن حوار قلي حو خديو لوك راي وزي هنا نسمع تندخدا امنتي من نزي اخبرها لكم دول هم مصينا حجي كمان كن اتوينا تمرتي اشي حجي ابزي استوعلو التوم زترفو موتان غنا التنشح عمد كسع زفت سما هيوت اي رهبون ازي التقدام اي تنسا ايو نزي ايو حونا تزاربا خمس اكا يصنح دبلكو خمس اكا يصنح دبلكو نخميو ابت قدامي تنسى عدل زلوهم بطعان يوم ني املاخن ناي كريستوسن كهانات كخونو مسؤون شح عمد كنكس يوم انبر اتخالا اي موت ابزي اتوم سلطان يبولون دوك زي ادبال كخون ازي اعبتانا شو عدت عمد مكرا دوتو قدامي تنسى اي بلالو بنات ناقين يلوكم نحنا قديمنا تنسينا سلزلنا كيدنا سلزلنا قدامي سلونك اربعة تقاب عصر سلستة كسع عصرت شو مونت قدامي قرن تسع عصرت حمش شخاء كاربعة انكلتن كسع حمسا انكلتن تقدامي سأخيدنا سلزغنا بنات تاتر إليان كالاي تنسى إلي تزاري وكم مالتي مبر قدامي تسع اخم زول تسحف ريقهم زارو ورئة باتي حوال لخ ازي مبال كدايو مبال عصرت شو قدسان ادنو ابزوتا زلخم نمجمرا غزي زمصاكم غويتا يسوس كريستوس قاديت فولتو مالتي هيوت كون اللي دليه نودا املاح قبولو دليه تول سبات هيوتكم هاو بليس يسوس يفكركم يسوس يفكركم ابزي اب طعم خنستو علا زغب ان قدسان اتي نشو اتعمت مكره سلست عن سبات الله سلست يوم سبات يوم اراوي دلو دلو تمثاليتي مثالي ابعدنا نورمالي اراوي تسست بلايت بلا ولا هاريا باولس ابي افسنس مصاخسي مسنبسا تواغي اي يدك اراوي دخون سبات كله يتفطو ديو اراوي دخون سبات الله انسائم مالتا يكونون بحرياتهم او ايه فسو مسمى صحوص مسمى بسات واقي اخو الكلو ام بسارخي ويكونا زم بسازي كونا تايدا ايوه اراوي الدخون سب اراوي الدخون سبات رخي بوم بلعت ازيوم اراوي تمسيلون دولو ناي كفاءات مسالي سبات يوم سلست يوم قدام اي تقبل ريخو مالنخم كالا اي تحساو نبي سالساي انت انتي كرايست اي من انت انتي كرايست لحر تحساو نبي رأي وم زيوم سلست يوم سبات يوم حجا انتو يتاي لكم الله هيمانو تاو علمن لكم تمالي بوليتيك علمن اتاميرو دخيد نغوس يخ مات صحجين علم اب كل يخاتو كوينكو اب كل يخاتو اب كل يخاتو شيطان باكل ترخيو حيل دو بوكو مش شيطان فيتن في دماغ خركو يخ مات مرح مع علم بملت رول دي جبره مالك بحنت قوام كتم حدري علم بحادة دمتي بحادة محدرة حجي شو عطا كونتننت اللو عالم حمسان حموشان هاقرات افريكا اللو ميتن قلن عطا عالم اللو شو اخوام ايكونا عالم حادة قوانقو اخي ترفع حادة قوروخ صعريهم صعريهم مات قنزب حادة هايمانوت حادة
ግሎባላይዜሽን እዚ እጅ ግሎባላይ ሰላም ድመስል ሓደ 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 ንኹን ሓደ ሓደ እዚ ግሎባላይዜሽን ራእይዎ ሕጂ ብዙ ገለገሌና የዋሃትና ሓደ እኮ ፅቡቅ ሓድነት እኮ ፅቡቅ እዩ ሓድነት እኮ ፅቡቅ ምስመን ሓደ ትኸውን ወሳኒ እዩ ቀዳማይ እቶም ኣካል ክርስቶስ ብደም ሓደ ኮይና ኢና ግን ብጣዕሚ ኣስተውዕሉ ዲቴይል ኣቴ ክዛረብ እየ መፅኣት ክምህሮ እየ ባቢሎን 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 ፈሪሳ ድብል ባቢሎን እንታይ እዛ ባቢሎናዊት ትብላ ደሎ ቤተክርስትያን ክንርኢ ኢና ዓለም ጥራይ ከይትመስለኩም ሽዑ ግዜ ትመፅእ ቤተክርስትያን ባቢሎናዊት እያ ምስ ሓጢኣት ምትሓዝ ኣለዋ ቤተክርስትያን እያ ምስ ፖለቲካ ዓለም ምትሓዝ ኣለዋ ምስቲ ድትስእ ፖለቲሽያን ተሓባቢራ ንቅዱሳን ክስይፎም እያ ክስይፎም እያ ንቅዱሳን ንኣመንቲ ክስይፍ እያ እታ ቤተክርስትያንስ ንኣመንቲ ክስይፎም እያ እዛ ናይ 7 ዓመት ደላ ቤተክርስትያን ኣብኡ ዳስዋይ ኳይ ሕጂ ክዛርብ ዘይደላ ኣብዚ ሜድያ ንጥርጠራ ቤተክርስትያናት ኣለዋ ኣብዚ ሕጂ ግሎባላይዜሽን ድእከቡ ደለዉ ሓደ ቤተ እምነት እናበላ ድመፃ ደለዋ ድፈራሮም ደለዉ ርእይዎ ድፈራሮም ደለዉ ርእይዎ ኣብዚ ዲተይል ኣብ ብዙሕ ርእስታት ዲተይል ምተዛረብኩ ግን በቲ ድርዳእኩም መልክዕን ሜድያ ብዝወፅ መገዲ ግን ዛረብ ኣለኹ ክመፅ እዩ ሃይማኖት ዓለም ፖለቲካ ዓለም ኣጣሚሩ ድሕዝ እቲ ሃይማኖት ዓለም ፖለቲካ ዓለም ደድበሎ እዩ ድኸውን ራንክ ገብር ሽዑ ኸሳድ ክጅምር ንኣመንቲ ክሲፎም እዩ ነዚኣ ድረኸሰት ማሕበር ባቢሎናዊት ማሕበር እናበለ ዛረበላ ንዓ እዩ መጨረሽታ ማለት እዩ ክንርአና እንዳ መፃና ክርአና ባቢሎናዊትን ካብትን ቢ ዳንኤል ጀሚርና ምስራይ ኣኳንስ እናናፀፀና ክሪኦ ከለና ክንመፅ ኢና እዚ ከቢድ ዘመን ፀልማት ዘመን እዩ ማለት እዩ ከቢድ ዘመን ገለገለ ሰባት ትማል ለኩም ነረ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ተን ድኾና ሰለስተ ዓበይት ነገር ኣብ ሰለስተ ዓበይት ነገር እዮም ክኾና እዚ ማለት ተሪኢኹምመን ካብ ራይ ዮሃንስ ሓሙሻይ ምዕራፍ ትማሕተም ምስ ተፈትሐ ሸውዓተ ማሕተም እቲ መፅሓፍ ምስ ተገንፀለ ሸውዓተ ድሕሪኣ ዘላ ሻርሻን ሸውዕን ከዓ ሸውዓተ መለኸት ሸውዓተ ፅዋእ ዜና ኣንቢብኩምን ኣለኹ ሸውዓተ ማሕተም ተፈቲሐን ሸውዓተ መላእኽቲ ወፂኦም ሸውዓተ ፅዋእ ኣፍሲሶም እተን ናይ ቀዳሞት እዚአ እንታይ ከዓ ገይሮም ኣትክልቲ ዓለም ባሕሪ ዓለም ናይ ሰባት ሃብትን ንብረትን ነገስቲ ዓለም ኣጥፊኦም ሲሶ ሕጂ ኣብዚ ክንሪኦ ዘለና ማለት እዩ ትምክሕቲ ናይ ሰብ ምሰፍረሱ እዚኦም ክልተን እንቀሎ እቲ ሻዱሻይ ማሕተም ሻዱሻይ መለኸት ምስተነፍሐ እዩ እቲ ቁጣዓ እግዚኣብሄር ዝበሃል ጀሚሩ እምበር እዚ ትሪቡሌሽን ዝበሃል መሰረቱ እግዚኣብሄር ኣይኮነን እዚ ናይ መከራ ዘመን ንብሎ መሰረቱ እግዚኣብሄር ኣይኮነን ካብ ሻርሻይ መለኸት ጀሚሩ እዩ ኢድ ሰይጣን እዩ ጀሚርዎ እዞም ኣንቲክራይስት እዞም ኢሉሚናትን ክጅምርዎ ከፅውሉኦም ንሰብ ማለት እዩ ኣብዚኣ ክመፃኩም ሕጂ ናይ ኮቪድ-19 ኣብዚኣ ናይ ኮቪድ-19 ኮቪድ-19 እዚ ክንብላይ ንኽእል ኢና ጀማሪኡ ግን ሰይጣን እዩ ሰባት እዮም ንሂዞሞ እቲ ነገር ማለት እዩ እንዳ ዓብይ ሕጂ ኮቪድ-20 እውን ከነምፅእ ኢና ዋላ ብግልፂ ኦፍሻል ኣይግበሩ ድሮ በፂሐኖ ዓለማት ይጥንቀቕ ኣለዋ ናይ ገለ ዓዲ ኢንተርቪው ይሰምዕ ነረ ንሆኖ ኮቪድ-19 ደኮነ ኮቪድ-20 ምናልባት እንዳለው ኣለና ኢሎም ንሳቶም ካብቲ ሓደ እዞም ዋን ኦርደር እዞም ዋን ሪሊጅን ሎም ተላዒሎም ዘሎ ወይ ድማ ዋን ወርድ ንብሎም እንታይ እዮም ዝብሉ ብርቱዕ ፀገም ኣብ ስቃይን ፍርሓት ምእታው መፍትሕ ካዓ መሓዝ ሰለስተ እዩ ንዓለማ ጨንቕ ኣብልዋ ብርቱዕ ፀገም ከምዚ ሕጂ ዘሎ ድሓርካ እንታይ ገብሩ ብፍርሓት ምስ ርዓዱ ትንፋሳ ምስ መለቓ ኣሎ ፈውሱ በዚኣ ኣሎ መገዲ እዚኣ ኩሉ ኣትቅበሎ ሽዑ ክንቅፅል ስለ ዝኾና ምሳና ፅንሑ ብሃዋርያ ሕነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመፃኩም ነዛ ቀያሕ ሳንዶቅ ወይ እዛ ደወል ጠውቑ ንሰፍሐ ቃል ፀጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ውን ብሃዋርያ ሕነሽም ዝተዳለወ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ብስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት እዚ እንዳገበሩ ክመፅኦም ማለት ሕጂ ጠቃሎ ይእከብ እዮም ዘለዉ ሕጂ
نبعلو ازي قرب كتكيديو تنفاس ناي كوفيد 19 تنفاس كومي جن دحرنا بحبرتكم وطيو ذا بيست بحال غنزب موصو ما يترفومي تاراوي دو بحال غنزب موصو ما يترف درو اقدمو من اوروبا حدا غنزب يخون لهم صحر نيرومي منالبات قلقلة تنتنتي عدي انجليز كام اوروبا وحبرت موصا اخ حق زائي زبل حاسب الله تنتناي حق زائي تصبق اغير املاك بالها يبلو ابزخ زارف كن ايدلني يا دوسان ازي نشوعت عمت مكراك نزارب ولنا چنكي ايغن انا ابتي الاتي خي زارب ولت هايلايت يخوكم نعم الساعة تمرت ولا اموقلا بيت خريستيان ايه صغيت اخزارة هبز اوان ناتنا امنت ناتنا مرو بيت خريستيان يلان بقلت زاري وكم يدعوا مخينات كعسرت زرزير لكم حنجي ابنا يمود دا اتاك زيال لنا قدسا ابنا يمود دا اتاك زيال لنا دعم تتنقو كنقورز قبا انا انتاي كنموت اينا نمنتاي ناخي زم الساعات كبهال كله زين كنا نحقص كن مو صينا اكم زوان قد ركب على نقص كن مو صينا امنت خن قبر زكبان نوت شنكات نوت فرحات مرعات مرعو ما تسالو لا يتفرحني تتصردا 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 هيوتا تتصردا كدانا تتصردا هو مر عندي مسألة مر عاودي المسألة مر عاوز مر عاويو ببزح كبري انت هن قدلون زي بلو مر عاوي بخو مزف كرنا هو اتنين انا تصري وش تاو سبنا تصريو وش تاو سبنا تقدسو وش تاو سبنا ينو كلو دقاوي اكلتنا ويدو ما اعمرونا بتحساس بان دا تقيري نا املخ دا فرهي كاب حتيات دا تحلوه كما تسي قبو يسوس مرات بارانات عندما أبن من الأوان نعها أبن من الأوان نتقدم يوحنا السلستة خب حدس قع سلستة تأذبل أتوم فقراتي كم يزبل فقرة هذا النا قم أول نام سبلة ذات تصفازي أزلاته كله كم تنسون تهزخان الروسية نتصهله يا يس السيطان مستأسر نحن لنا كو السيطان مستأسر الشح عمت لنا نحن مالتي سيطان مستأسرة تنابرا مس كرسوس هذانا قال سقال لي بيسنخ لنا شاح عمت هذانا يا يو ار سو بليسد قال قال حتوتات كنرى ايدينا اسبع الباولوس ابراهام مسوم كنرى ايدينا حادي ابزنا شاح عمت نكسلنا خي كم يسوى بالله سيطان مستأسري يلا جرى كابتو بوزو حطتا انتاينا كنقبر بتعم تصحفو امو حطتا دلوكم لا اخون كسدو كمل لي صبز مالتي كلتا نجر جن قبور لي بفل لاي بفل لاي باسترات تلوخم وانجلاوي ان تلوخم شي ما قال لما حبرت تلوخم يا مصحف اسمه مهرا نونو كن حتى كان دلنا تولو موست ويلكم نجيروكم يو ار موست ويلكم يا جن بسرعه تجواب كون كبرون منستري كبرون منستري at gmail.com تحفلهم كبرون منستري at gmail.com كبرون منستري at gmail.com مرحبا حاوي تحفل كبرون منستري at gmail.com أبزي كبرون منستري at gmail.com حطوتاتكم بغلطة نقرأ أقرب ليس سوري وي تصوري تغرينيا ده حركين ده نقول تصوري تغرينيا وي كا تصوري انجليش يركم حطوتاتكم أقامتنا كاكا ما دلاي النوتو نحطو مرسن قزيب زخون اللوك وزر حادة حطو كستخاب كستعدي كستخاب كستعدي ندابل كوم اللسي باستراتكم شما قلتاتكم حطو تولوهم كأنا بتغرسانكم محبر أبزي متصوه مالا أو أقل متاي قورو شما قل لخستو محبر كاب كستاي محبر باستر كاب كستاي محبر اوفيشال قلت لزخون مالا تحطوه كمان كابي عادين تي عينة بوتا قول له تالو خي نقرأ عين من السلم نفسه مالتي لازي ازي يو يو ار سو بلسد عصر شو عطل ازي احنا لنا عصر شو منت واتس جوين اون تانك يو ناديا بيين كبرون منستر اجميل دوت كوم يس يو ار سو بلسد ازيكم تبارخ مارا ناتا مارانات
ارستي عبار استي صحفو عبار استي صحفو سلامنتاي متصات كورو خلو زحقوس سلامنتاي متصات كنغر كل دحقوس توقق المشح عمد ديو إذا أنت تصحف دلهم حتى تاتكم بملو صحفوه أبزي أي مير زي أصحف لي كابلو مش الجميرة خم بخ جمري مالتي سمعني بيري سيري سمعني بزح حتى تاتكم مرس لنا جو جن بتقرني أصلي تقرني أنا إنجليزي أنا مالتي كك كمان لاين نتو قلعو أبر كمية من تاب أب أصحفوه بس أب أصحفوه كل سرعات كلوه مالتي أوكي سلام أنت أمد ساعات كنجر كل الحجوس سلام أنت يسوس كم اللي سكولو ما رانا تادم كالتيفة واي شو عتنا تقولوا حنت لو ما عالتخن رأينا باخن عاتنا اطرح حدا اطرح حدا بقو اتصنع انت اتصنع نعوس لزبلنا بقو اتصنع انت اتصنع نعوس لزبلنا او ماي لورد ونقل له هانس عسات ربع تخاف حد سكع سلست كخيد يمس ولهم حزينهم بطعم حزينهم بطعم قويهم كدسان نبخو ما شبر أجوم كما تسي عبيت أبو بزح محضر الله تزيكون نبالكم كيدة ناتكم جزا أدالي كوستوكم كما تسي كاب أني فرحات يلن مش باري يلن مش إنا يلن من البط بفرساوين بصادق أيان بتم ينو كلتا بيت أمنتنا أيهود أو خش أنو قوميو أبي اللو قوي تخم كاب أهون توسيرن دابولو بفرح لومي بزن كالازي أنت أنا عزبنا سدد كله الناخيل نقفع نخون نتعرف نخون نسدد نخون نوارد نخون كدوسان بزن كالازي إن أنت أنا كم اللسي حتى الجزي كوس دكمي لومي أي كان عنا نخون بنابرة لومي أبيوت مسلات أين رأي نخون لومي بحمام نوقع نخون وزحت نند بين بيت أمنة ويد ما ليفل برد أصل زلله لومي بين خطون غيتها مرعخي لومي بين خاخي تمر عخا لومي من البات من البات مغنات امنتك ابوخي مغنات امنتك امنتك ابوتاتكم اديتاتكم سبيتك سبايك دقخا بزح مغفعتن مصرفتن تحلف تخون يس تصانانا بزن قالات زي تصانانا بزن قالات زي نحد حدكم تصانا اجكم تصان كمتسي كوس دوكم قدماي سلوك 4 تريو طب 10 3 خسر 10 شمنته ويتاب بدن تلك ملاخت ملاخت أملاخ كاسة ما يكوردي نتم دك إيش هم دلوا بخرسوس كم زين قدمهم إذا بقول قويت أن نقرأكم علينا شو عقنا حبيرنا بدأ منا مسؤوم كن لعلنا نحوره مس قويت أخذ نبرنا سفلة أتصلون كأي قديفو أبصد دت قديفهم سيد نبر أبصرفي أب نوسي بزنك على شيء نحركم تبارات إلهم إن كارج إيش أزر تبارات أجوها تبهال سمعني كسر نويح عمتات كسر نويح جزيه زي بلعو انساتات نوارح اكيبو انبسا نتوم امنت مولو او دابا يوتيوك سدلهم كلو نيرو فلاي نيرو بلعوهم كلهم كلو قدو موتهم تايو نيرو ماراناتا كأد بحال نيرو ماراناتا دابولو اللي ماتي انا بس بلعو لهم دوكم دوكم نالوات تقبرا نقرر اخمو تخونو يوتيو ايو مابزي نيرو مكستايدنا دوكم كاب ايدو مدقلو وهم كلو ماراناتا نتوم كلو خيتر ماراناتا دابول يوم كده ربو تاتنا مرة ناتا يوات حاد صاريا أبت ما تولي الدخون يقول له بمدراو تراي أبزز تالل بغنزب تراي بنبرد تراي بنوات تراي أبزز تالل ولودو أين مهرنا نحنا كوما عينت بيت أمنت كوما عينت من كسر أسكا إبنا جأكان وتهدر مرة ناتا دبلا أزين أملاخ زمسقنو علم تتسمعو بمحرنيات ترقيمو خن موتعي نازي فلاي تقرنيات زارو تخلهم كأتوه يمتوا حجوه انت انا تولد فر خمز ولا خبزي اي راي ون مش قال نو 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 ما رانا تر ولد كو يتسل لبسي كبل اخو مكو تصاني حن ددو ولن ما رانا تا ولا لو مدي كيد كم ز عينت ولدو وصال حج تتخون لا تكون مال حنت رايت ناو كاب افا وطياتي تفلدني ما رانا تا هيوت حصار يس هيوت حصار بقى زخون ولدو مس حقات متحازر لو ولدو خما يستيو اب علم جمد حد حد ولدو نحنا اين ترنا كريستوس قوم الى اخنا تا اغزابير بيتسب حنت نغرك نغركم بزن قلا زي انت يكون له
ተጸናንዑ። ስደት ክመጽእኩም ከሎ፣ መከራ ክመጽእኩም ከሎ፣ መግፋዕቲ ክመጽእኩም ከሎ ኣቦታትና ከምኡ እዮም ኢሎም ማራናታ በዘን ቃላት እዚ ማራናታ ክወስደና ክመጽእ እንዳበሉ ኸይዶም ተዘጊቦም ገሊኦም ሴፍ ገሊኦም ኣውዑ ማይ ጣጢዖሞም ኣውዑይ ማይ ክስተሳቂኻ ማለት እዩ ሞት ዘይኮነ ሳቂኻ ጴጥሮስ ከም ዝበሃል ታሪክ ቤተ ክርስቲያን ብቕሙ ክሰቕልዎም ዝደለዩ ከም ጎይታይ ኮንኩናነ በቲ ሓደ ሰቐሉኒ ኢልዎም ኣብ ሮም ቤት ማእሰሪ ትበልዩ ኸይዱ ጳውሎስ ማራናታ ደስ ይበልኩም እስኪ ማራናታ ብሉ ንዓ ተመርዓትካ ንዓ ትብል ነበረት ሃሌሉያ ናይ ወንጌል ሓርበኛታት ኩኑ ጨካናት ኩኑ ናይ እግዚኣብሔር ነገር በዘን ቃላት እዚአን ስለዚ ንምንታይ ኢና ምፅኣት ክበሃል ከሎ ንሕጎስ በዚአና ንባራታ ማራናታ የሱስ ማራናታ የሱስ በዘን ቃላት እዚ ተሓልፎ ዘለኻ ንሓፅር ግዜ ተሓልፍ እዮ ዘለኺ ንሓፅር ግዜ ኣጆኽ ኣጆኽ ሮሜ 5 ፍቕዲ 2 በስ ተስፋ ዝንምካሕ ኣለና ትምካሕቲ ይፍቀደልና እዩ ክንምካሕ ንኽእል ኢና ብሓንቲ ነገር ናይ እግዚኣብሔር ፀጋ ስራሕ በስ ተስፋ እዚ ንምካሕ ኣለና ፊልጵስዮስ 3:2 ኢልካም እዩ እወ ስኻትኩም ብትገዙ ናይ ስጋ ግዝረት ዘይኮነስ ኣምላኽ ልብና ብመንፈስ ለዝገዘሮ በዚና ከዓ ንምካሕ በቲ ናይ እግዚኣብሔር ነገርና ንምካሕ ማለት እዩ ክንምካሕ ንኽእል ኢና በዛ ተስፋ እዚኣ ማራናታ ንሓድሕድኩም በዘን ቃላት እዚኦም ተባራት ኣምላኽ ተረዲእና ኣብ ሓፅር ግዜ ድሕሪ ኮሮና ቫይረስ ከም ፍቓድ ኣምላኽ እዛ መፅሓፍ እዚኣ ትፅሓፍ ኣላ ኣብ ሙሉእ ዓለም ክትብተን ተፈላለየ ቋንቋ ኣምላኽ ተረዲእና ማለት እዩ ዩ ኣር ሶ ብለስድ ንስኹም ብሩኻት ኢኹም ቁፅሪ ሓደ ንምንታይ ኢልና ንሓድሕድኩም ተባራትዑ ስለ ዝበለና በዘን ቃላት እዚ ብየናይ ቦታ ሓሊፉ ስደት መከራ ጥሜት ፅምኢ ሓሊፍዎ ፕሮሰስ ኣይሰለጦን ሰበይቲ ገዲፋቶ ሰብኣያ ገዲፍዋ ተፋትሖም ጭንቀት ደቆም ብጎይታ ኮይኖም ከይዶም ኣነ ክነግረኩም ካብ ኣዝማድኩም ኣቦታትኩም ኣዴታትኩም ብሂወት ኣብዛ ዓለም እዚኣ ብሂወት ትቕፅሉ የብለኩም ሎ ጎይታ ከይተቐበሉ ምርጫ የነግረኩም ሎ ሞት ኣይኮናን ስድራና ብምልኦም ብሂወት ሞ ጎይታ ከይተቐበሉ ስቕኢሎም ቀፂሎም ካብ ዝዓርፉ ሎም መዓል ተቐቢሎም ሎም ተሰናበቶ ዓብ ዕጫ ዝያዳ ሓላፊት ክዮ ዛ ዓለም ዝያዳ ዓብ ዕጫ ድሓር ክትረኽብዎም መታ ሰብ ተሰለንቀ ክትረኽብዎም ይኹም ፋሚሊኹም ኣጆኹም ኮይሉ ንርአናስ ንሓፅር ግዜ እዩ ንምንታይ ሓዘን ኢልዎም ክሳዕ ከምዚ ኦኬ ሕዘኑ ስለ ሕጂ ድኸዱ ግን መሪር ሓዘን ኢልዎም ክትረኽብዎም እንዲኹም ኢልዎም ናይ ኣዋርሕ ናይ ዓመታት እኮ እያ ብጎይታ ኮይኖም ክትረኽቡ በቃ ድሕዝን ብሂወት ደሎ ዝጭፍር ደሎ እዩ እዚ ክንመፁ ኢና ሕዝን ስ ከሎ ብጎንኻ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጸሊ ደሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕሪ ድግምናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ኽሰምዕ ጊዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን